السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہوئے ویلے سا موجود اسے ڈی جی خان سردار محبوب خان لنگھا صاحب دی بیٹھک دے تے سردار صاحب ان دے سجے منڈ ہیں مستوئی صاحب انہیں کنے پوچھتے ہیں سردار صاحب السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ الحمدللہ خیریت ہے، بالکل ٹھیک ٹھاک۔ اچھا میں کوئی ایسے سو جو سردار محبوب خان لنگھا صاحب دی شادی تے لوگ تنقید بہوں کی دی پنوادن کھانا مک گئے، کیا لو کھانا بھیگا تھیں گال رش دی وجہ کروں عوام باہر نہیں سکی، سمجھ نہیں ہے۔ اچھا کہیں گیٹ باندھ دیتے، کہیں برتن توڑ دیتے، کہیں کرسیاں توڑ دیتے، اچھا کچن تک پہنچ گئے، ہر شد رہی صاحب کھڑ رہ گئے۔ اچھا سردار تو نظام پورا پچھوڑا بالکل اوکے۔ اچھا تساں کیا آکسو؟ اسا جی بالکل ہاں سے شادی تے بالکل ہر شاید رہی اسی دیکھ بچ بھی رہ گیا سا خود میں آپ ڈٹی ہے، ٹھیک ہے نا جی؟ یہ خالی میں گالی کرانے پہن جھوٹ بولانے پہن لوگ باپ خود ایک بجے تک کھانا چلے پہ ان بعد فنکشن شروع کی جائے۔ اچھا ناظرین، شادی تے میں خود بھی ہم کیا، ٹھیک ہے نا؟ یہ ایک شادی ہے سوشل میڈیا کی شادی، ٹھیک ہے نا؟ 5000 اگر بندے کو دعوت تھی تاں 10,000 بندہ آیا کھڑا، ٹھیک ہے نا؟ باقی لوگ تنقید کریں رہے ہیں، جہنی تنقید زیادہ تھی نہیں ہے، اللہ پاک کو عزت زیادہ دے۔ تساں کیا آکسو سن؟ میری 7,000 سال پرانی ثقافت، زبان، کلچر، تہذیب جی یہ شادی اجازت بھی نہیں دیندی کھانا ٹکر روٹی دا گلا اور شکوہ۔ یہ ایک غیر انسانی بلوچ سریکی گال نہیں، میرا وسیب سریکی ہے اور میں سریکی ہاں، میری ثقافت اجازت نہیں دیتی میں کہیں کو دھی دا گلا دیواں، صحیح کہیں کو کھانے دا گلا دیواں۔ صحیح یہ جاہلیت اور ابو جاہل دی اولاد ہے جی یہ فتنہ پھیلنی بھی صحیح۔ ہے۔ میں محبوب خان دو شاید نہ آواں، میں شادی تے بھی کہنا ہمی کیوں جو سادہ رابطہ بھی کہنا ہاں۔ میں آج ہی وجہ تو آیا جیری یرغمالی شروع تھی گئی ہے، کہیں دی عزت دی پوتے پامالی جیری یزیدیت ہے، میں ہی دے خلاف ہی محاذ دے انہیں دے خلاف آج اپنے براد ہمدردی ونڈن آیا میں۔ میری ثقافت، میری تہذیب این شہدی گواہ ہے جو اسا خود عزت دار ہیں، آبرو ہے اور ہر کہیں دے بھینی دھیری کو اپنا بھینی دھیری سمجھیں دے ہیں، سمجھے سو بالکل جیرے نہیں سمجھتے وہ اپنے خون، اپنے نطفے، اپنے نسب دا پتہ کرتا۔ بالکل ایسے لوگ بہت گھٹ ہیں۔ سردار محبوب خان لنگھا صاحب ہونے کے پوچھتے ہیں سردار صاحب لوگ تو اتنی تنقید کیوں کریں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تو میں تھوڑا شکریہ ادا کرنا کیونکہ ساری خوشی بھی شریک آوے پائے بالکل تاکہ ول ساری تھوڑے مسئلے مسائل شریک آوے پائے بالکل جیرا ہون میڈیا دے اوتے چلدا کھڑے اندے وچ تساں سارے ہمدردی وے سارے واسطے آئے وے سارے واسطے قابل احترام ہو۔ جتنا ڈی جی خان دے یا باہر دے جتنا بھی میڈیا گروپ ہیں میں انہیں سارا شکریہ ادا کرنا۔ بالکل باقی کھانا بھی سب شے اون شے سے کوئی تکلیف کوئی نہیں، بندے آئیں گئے کھادے انہیں کھادا یہ جی وال آخر اتنے سارے گھریلو ویڈیو چاڑ دیتے ہیں یا وال سارے فیملی ویڈیو چاڑ دیتے ہیں۔ میرا ہمشیرہ کھڑے ہیں، میرا بیٹا بھی کھڑے ہیں، جتنا بھی ہیں باقی یعنی کہ میرے ماما بھی ہیں، سارا میرے واسطے بیٹا بھی ہیں، میرے واسطے بھیڑی بھی ہیں پورے پنڈال دے وچ ایک وہ نہیں جیرے بندے چاہے میرے رشتہ دار ہی چاہے بندہ کوئی بھی ہے جنہیں ویڈیو منگائیں یا انہیں اپنے جنٹی بطور بندے بھیجنے میری ویڈیو بنا کے سیرو سینڈ کرو پیسے دے کے یا کچھ کر کے تے وہ تو وڈا بے غیرت بندہ ہی کوئی کہنا۔ سارے ڈیرے غازی خان دے صوبے دے وچ کلچر ہے، اتھاں پوری عوام غیرت مند قوم ہے، اتھاں میرے خیال دے وچ اجرا بے غیرت بندہ کوئی نہیں جویں بندہ بے دی عزت کو اچھالے، چاہے کوئی چھوٹی قوم دا ہے چاہے کوئی وڈی قوم دا ہے چاہے کوئی سردار ہے چاہے کوئی بلوچ ہے چاہے کوئی کمی ہے کوئی بندہ بھی ہے سارے ڈیرے قاضی خان دے وچ باقی دنیا دے بینے تے ہیں اپنا ویڈیو بھی بنے دن یعنی کہ اپنا فیملی بھی بنے دن سب سے کرن اپنے آپ کو وائرل کرنے واسطے بھی ویوز گننے واسطے بھی سارے ڈیرے قاضی خان دے وچ بلوچ کا کلچر ہے یہ سا کو زیب بھی نہیں نہ اساں بنے دے اساں مار بھی سکدے ہیں کہیں بے دی تھی بہن دی سے ویڈیو آوے بھی سی آسانی سے دے دے نہ شیئر کرو او سب تو بڑا بے غیرت بندہ ہے جیرا بندہ ساری ویڈیو کو دیتا بھی بیٹھے چاہے میرا بھائی بھی ہے چاہے میرا باپ بھی ہے چاہے کوئی بندہ بھی ہے وہ بندہ جیرا بندہ اپنے یعنی کہ ویوز گننے دے واسطے یا ترنتی لئی پائیں یا کوئی جوان لئی پائیں وہ اپنی ماں بہن بیٹی دی بھی ویڈیو لا سکدن انہیں ویوز گننے دے واسطے یعنی چند پیسے ہیں نا سر اپنی عزت ویچ سکدن یہ وہ لوگ ہیں انہیں کو بیعت بھی اساں کوئی پیغام نہیں دے سکتے باقی جیرا قانونی کاروائی ہوسی وہ بھی اساں ضرور کریں انشاءاللہ تعالی تھیندی بھی پئی ہے اساں ٹک ٹاک تے اور فیس بک تے یہ جی گھریلو ویڈیو وائرل تھی ہے تے لئی پن ایکشن کوئی گدے وے جی جی انشاءاللہ ایک سنگیتی بھی پائیں گندے بھی پائیں انشاءاللہ تعالی
ਜ਼ਰੂਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਕਾਨੂੰਨੀ ਕਾਰਵਾਈ ਵੀ ਥੀ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਾਨੂੰਨ ਦੇ ਕਟਾਰੇ ਵਿੱਚ ਖੜਾ ਕਰ ਚੁ ਇਹ ਕੋਈ ਨਹੀਂ ਹਰ ਬੰਦੇ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਵੀ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਹੈ ਜਮਹੂਰੀਅਤ ਜਾਂ ਕੋਈ ਸ਼ੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜੈ ਕੋ ਜਾਂਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਉਛਾਲੇ ਇਹ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਥਾ ਕਾਨੂੰਨ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਸ਼ੈ ਕਾਨੂੰਨ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਵੀ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਦਾਇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਸਕਦਾ ਹੈ ਆਪਣੀ ਫੈਮਿਲੀ ਦੀ ਆਪ ਬੰਦਾ ਵੀਡੀਓ ਲਾ ਸਕਦੇ ਬੇ ਦੀ ਫੈਮਿਲੀ ਦੀ ਬਿਆ ਬੰਦਾ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ ਕਿਆ ਸਮਝੇ ਇਹ ਤੇ ਕਾਨੂੰਨ ਵਿੱਚ ਇਹ ਪਿਆ ਕਾਇਦੇ ਵਿੱਚ ਇਹ ਪਿਆ ਹਰ ਸ਼ੈ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਪਿਆ یہ کچھ اصل بیان دے سن سارے سارے دوستوں کی تکلیف ہے سارے رشتہ داروں کی تکلیف ہے جتنا سن آل دنیا دے اتنے پیار کرن محبت کرن انہیں سارے کو تکلیف ہے میری یہ سارے بھائی دی عزت اچھالی کی ہے ان دی عزت نہیں ساری عزت ہے بالکل جی جی اصل بھرپور مذمت کریں چیزیں سب تکلیف بھی تھی ہے جی جی کافی سارے دوست ہیں جن کو تکلیف ہے بہت ساری پریشانی کا سامنا ہے ہر دوست جا رہا ہے یعنی کہ ہر دوست کو تکلیف تھی ہے بہت مہربانی کمال ممتاز اچھا ہے پیچھو تمہاری شادی تھی ہے کہاں چاچا کوٹ تھی یہ آدھے بیان ویڈیو بنے بیان جو ایسا کھانا ہوٹل دکھا رہے ہیں اسا مطلب نہیں کھوا کیا میں سر جتنا بندے میں انہیں کو کالی ویڈیو بنی ہے پرسوں ویڈیو بنی ہے میرے آمن ڈیرے تے آمن میرے 24 گھنٹے تھا ڈیرا میرا کھلیا پائے 800 بندہ آوے 1000 بندہ آوے 2000 بندہ آوے 500 بندہ آوے میں 24 گھنٹے الحمدللہ اللہ دا لاکھ لاکھ شکر یہ دسترخوان امام حسن دا اصل 30 سال تو یہ لنگر چلے دے کھویں دے سارا یہ میڈیا دا دور ہونا ہے نا سر سارے کٹھے جڑے دوست رہندے پن 20 30 سال تو انہاں کو پتہ ہے پیا سر العامن اسے کو بلا ایک دفعہ خدمت دا موقع میں انہاں دا گلا شکوے سندور پہ دوں اگر سے کو نے ٹور ورنا پے ٹور بھی ویسو کیونکہ ساری دوست ساری خوشی شریک تھی ون اگر کوئی تھوڑی بہت ساری غلطی تھی کہ یا عوام دے کولو یا کئی شے دی وجہ کے اسا انہاں دی طرف معذرت بھی کرنے ہیں انہاں کو بلا اسا انوائٹ کرنے کھانے واسطے بھی تے دعوت بھی دینے شادی دی یہ بھی نہیں ہے اچھا سردار صاحب اللہ پاک نے کو بے شمار عزت دیتی ہے ٹھیک ہے نا یہ مقام پہ پہنچنے خاطر کتنی تو مشکلات کا سامنا کرنا نہیں مجھے تے مشکلات تو سامنے سب شے یعنی اگر 100 بندہ پیار کر دے ان دے جو 90 بندہ پیار کرنے 10 بندے جڑے بات تمیز جن دے خون دے اپنی دی پہچان کوئی نہیں بالکل تے وہ اپنی اصلیت دکھنے دا نہ سر جن دا ماں پیو دا پتہ کوئی نہیں جن کو اپنے نقطے دا پتہ کوئی لطفے دا پتہ کوئی نہیں ہوندا وہ بندے جڑے یہ نے حق کرن باقی جڑے سن اکثر دنیا کافی ساری پیار کردی محبت کردی کافی سارے غیر ملک جو امریکہ تو بندے آئے نہیں پوری دنیا تو بندے ہیں ساری خوشی شریک ہیں حالانکہ تیجی شادی ساری یہ سارے دوست یوسف بھی کرتا ہے ایک دو کرتا ہے عبدالرحمان پیچھے سارے نال کرتا دوست جڑے وہ سعودی عرب شبے شالان امریکہ چو لندن چو یعنی ہر کنٹری دے وچوں بندے ہیں ساری خوشی شریک تھون دے واسطے محبتاں ونڈن دے واسطے ساری خوشی اسد تے خوشی دے وچ ولا اسد انہاں دا 4 ہوٹل دے کھانا بھی بڑی پاسے کافی سارے دوستوں کو عزت بھی تھی الحمدللہ پیار بھی تے محبت بھی تے 4-5 ہوٹل دے کرسٹل کیسر تے آئی اسدا ملان تے آئی والو مرحبا تے بے ہوٹل اون دے گھر وچ سارے کھانے چلدے رہے گا کچھ بندے یعنی کہ جو رہ گئے جڑے دوست ہیں سارے باہر رہے باقی الحمدللہ انہیں کو عزت بھی ملی ہے پیار بھی ملے کھانا بھی ملے پروگرام ہی 4 دن رہے گا ایک دن رہے گا الحمدللہ باقی منافق کا منہ کالا کرنا جی اسی منافق تے ہوں بھی موقع ہے انشاءاللہ تعالی اگلے جان بھی جہنم دے وچ اٹھنا مخالفین نہیں آکھا جی مخالفین دا ہوں بھی موقع ہے جڑا بندہ اسے کو پوزے پنگے نہیں یا کچھ کرنے اسا ڈیجی کھائراں دے پئے اسا ہر بندہ سامنے بھی کر سکتے ہیں ایک گھر کوئی سا مکے ہوئے جڑا بندہ آوے پیا جڑے دن سبریسٹ مرسوئی کرسو جڑا بندہ آوے سا ڈیجی کھان رہندے پیو چاہے ساری کھانو کھانو کھاڑ سکتے والا سعودی عرب نہیں کھڑو اسا سی چکر سو چکر فلان چکر چن چکر ایک غلط گال ہے میں ایتی تھیا عید بعد تھیا کئی بندے کو چیلنج اگر میرا کوئی کھانا کھانا چاہے میں کھانا تے میرا کھاڑ سکتے کوئی مسئلہ نہیں کھلا چیلنج ہے کھلا چل جی کھلا چیلنج کوئی مسئلہ بالکل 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 اچھا سی یوسف رمضانی صاحب بھی موجود ہیں سرنال تو انہیں کنے موقع پھر انہیں گن دیں یہ تیری گھریلو ویڈیو وائرل تھی ہے تو ساں کیا آکسو السلام علیکم دوستو کیا حال ہے ٹھیک ہو پھر تو خیریت ہے یار یہ بہت زیادتی تھے یہ سارے بلوچ کلچر دے وچ این کہیں نہیں کہیں دی گھریلو ویڈیو چڑھاواں کہیں بے دی اساں تے این چیز دے قائل کن سے اپنی گھریلو بھی نہ چاڑی کرو ویڈیو نہیں چنگا لگدا بلوچ کے کلچر وچ این کہیں نہیں عیب ہے ان دے بعد یہ چاڑی گئی ہے زیادتی کیتی گئی ہے اور سراسر زیادتی جنہیں بنائی ہے جنہیں فیملی بھیج کے ویڈیو بنوائی ہے انہیں بغیرتی کیتی ہے انہیں اپنی گھٹیا ان کو محبوب خان کو بندہ آکھیا ونجے بلی لنگا صاحب ہے موچی ہے کچھ بھی آکھیا ونجے تساں آہ دو مگر اے زیادتی ہے ان دے تے قوم دا نہیں ہوندا رہنا ان دے تے دل دی گل ہوے غیرت ہر انسان کا نہیں ہر بندے دی یہ نہیں یہ بھی ان دی ایک محبت ہے خلوص ہے پن ہے ان دے بعد تساں زیادتی نہ کروا این کرن والوں کو تساں کچے ہوندی نہیں بگاڑ سکے اگر ہاں سمجھے دے پیو کچے نہیں بگاڑ سکے ان دی عزت ہتھوں ڈبل دینی پئی کھانے دی ہائی کھانے دی روٹین ہائی
लोहे पार तैं भी ज्यादती कीती है तू वीडियो वधी बनाई ते को डू जाड़े थी गन टुकर खवेंदे पियो होटल ते टिकाई पियो एसी वाले कमरे घिनाटे सगरा टिक्या पिया में खवेदे पिलेंदे प्यासे क्या कीते से किथों ते को खवाए से डू जाड़े थी गन तैं जेरा बेगैरती दा सबूत कीते डीजी खान ली साइड ते अल्लाह करे सी तू इदे ना प्या लात रखी समझे ना भाई इज्जत ते को प्यारी है ता तू वाला वीडियो बनेदा भी तेरी किवें इज्जत कीती से या तैं अली कर बेगैरती करूं रन्ने को अगो घेना हुआ जिवें तू कीती वता हमें लिहाज होना चाहिए लिहाज होना चाहिए ये तू आया मैं तू इथा मेजबान हमें ता वीडियो बयान जारी किया मैं शादी दा मेजबान हां मेजबान जिंदगी एच गिला नहीं करने रहंदे चाहे दोस्त कने रोटी ना मिले असा कई दे प्रोग्राम फंक्शन भुगताई करो वल्ला बा खुदा असा रोटी कान से खा सके मैं तो अब्दुल रहमान वरतेंदे रह गयो असा खा नहीं सके असा गिला नहीं कीता भूखे टोर पियो आप महबूब नहीं खादी असा तो लहदा गाले ही शख्स भी रोटी नहीं खादी त्रये जने भूखे घर वन सुतो घर वन खादी से या होटल तो के भला खादी से लोहे पार तैं जेरी जाती की थी यकीन कर गिने हां दे उते जख्म देगी ते कुछ चंगा सजड़ समझे सारी दुनिया गिल्लत कर रहा तैं शख्स गिल्ला ना करना सारी दुनिया ची पत्थर मर नहीं पी या के फूल मारे सी ना जे ई फूल हां दे पार वहां के तेरा फूल जरा ना को पार थी समझे ना पई लोहे पार मगर तेरा हक ना बनदा जिवें खिदमत कीती से रात को थई टिकी सवेरे नाश्ते हैं दोपहर नी रोटी अगर शाम दा रश थी गए तो तू दोस्त हमें संभाले आ जा रह गयो मिलन तो जो रुपया खाना यार मिलन ते सड़े ने नहीं रह गए आप नहीं जुलिया यार जेरा दोस्त साकू मिले सा घेन क्यों चंगे चंगे दोस्त मिले ना हर बंदे को तसा गुचर बंदे ना संभाल सकते ऐसे लव यू थी क्या संगति को जितना थी सके को शेयर करे सो मुनाफके तक पूछे सो कहीं बंदे दी घरेलू वीडियो ना चाड़ी करो ये ज्यादती है और FBRH दरखास्त गई पीए वही अपने कैफे किरदार ते उनको पुचाया वैसी समझे ने पियो FIA दे विच उनदे बाद वही पहुंचे सन वाला असा भी एक्शन गिनसू इंशाल्लाह साको पता लग वैसी अन करीब पता लग वैसी रिश्तेदार है उही बेगैरती कीती है अगर कोई दोस्त है ऊ भी घटिया तो घटिया बेगैरती कीती है बे वास्ते वो अपना अमान साहब तुसा जोर लई पियो महबूब खान औरते को हजार देना पे ऊ दिता अल्लाह दे नाम ते में ते को ई लिहाज नहीं है घरेलू वीडियो चढ़िए इंदे खिलाफ ही बनावा चाह यार ज्यादा करा तू शेयर करना बेटी समझो कि ऊंदे वास्ते ओ मेरी तल्लो के शे मिले तो ठीक है नहीं मिली तो पीछे जोर हुआ सा खुदा दा खौफ खाओ खुदा दा खौफ करो कहीं दोस्त की इज्जत नहीं खराब करेंदी संगत लव यू थी गया हक हमसाए दा हर भिरा दा बंदे को ख्याल करना चाहिए यही कहानी तुसा गुलाब दा फुल है समझे ने पियो ए वट्टा नहीं तुसा सो पट्टी चाहिए सो वो बात है मैं गिलेड़े दा मैं सिकर ब्रेस्ट मरे सा ब्रेस्टी में मुंह है चाखण दी गाल है जे जड़े मरे सो तो को जिंदगी पता लगसी क्या था तारे नाल तुसा मता ख्याल है चो बेली मारी वेसो इंदे चाहण वाले इतना वेन तुसा जिंदगी च मुका नहीं वे सकदे मार के समझे ने पियो हिस्से पे जेले सऊदी अरब गए खड़ो पीछे पूजे जो पीछे तेरा घर च खड़ो बाकी हर कहीं को जान दे ये डीजी खाए असाई से साकू तुसा जान दो असा तो को जान दो इने कहीं को धरे पूजे ना दीते करो अगर गैरत होवे तो सामने आ गया हां दस आए खड़ो भिड़ान वास्ते तो को आख्या तो कुछ किनसी कहीं को गाल मंदत करे ही कान सी दीता हजार दोस्त लखा दोस्तन कहीं कहीं को मंदा दीता गाल दीती और वीडियो जो बनाई वे मैं जो गाल की थी मैं भूखाई में अदा अल्लाह काफी ने वो ही गाल मंदा दे सकता उनके मुंह ची जबान है मंदा देवन वाला ऊंचा बगैरत बंदा कोई का नहीं कहीं बे को मंदा देना पे अगर मैं तुसा दोस्ते को गाल मंदा अपने मुंह चो कटसा मैं तो को नहीं दीता मैं अपनी धी भेण को देना पिया मंदा तुसा मता ख्याल चो बेली साकू दीते सी इंदे च मैं अपनी इज्जत नहीं खराब पिया करदा तुसा दोस्ते नहीं खराब पीती दी समझे ने पियो ख्याल कीता करो मेरे भिरा प्यारे मुहब्बता मंडिया करो हर दोस्त ना मुखलिस दोस्त का ख्याल कीता करो और वो दे अल्लाह दे नाम ते दे जीवे भी दे उनके बारे कोई गलत नहीं आख सकता समझे ने पियो जेरा दोस्त आवे तो वेलकम करो जेरा दोस्त ना आवे फी अमान अल्लाह तो गिल्लत का नहीं अगर उनकी वीडियो तेरे सामने नहीं पसंद तो ना देखो भला बे दा गिल्ला क्या करना बे को गाल मंदा क्या देनी है खुदा दा खौफ करो दोस्तों खुदा दा खौफ करो कहीं दी इज्जत ना खराब कीती करो लव यू थी क्या संगति को जितना थी सके शेयर फुल शेयर करो ना मुनाफिके तक पहुंचाओ तमाम जिथे ही रह दे मुखालफे तक लव यू थी का